أي عالم واجك نجرك أبز وشتي ورحين كل تسومن نبعلي حموتي تنكير لقو كابو مالتي رشينا محجي أبز غبابي درجة معلتاوي يسبز قتل زلو أبكر ما أملاخ شمون جالنك نجركم عقباي ولدو بجاهم نليبيا أي تخيدو ببرت جيروم دافار فوم كلهم نيتار زي لبوس خدان هذا سب نقول قوي سباوز زهرن زلو انت هذا سب سلم تاي زيد فنو هذا مستعرمه سلام كم يتقولوا جايز كافيلي لو ما عندك أنا عقوم أقدس يزبلنا واستفر عليه حبريتات حزنا مسينا الناس لسامو داتام سايت تروحوا حديش يحركينكم سبسكرايب ويترسعوا let's go بس جايز مجمرا نريو بزعبا ليبيا زملكتيو أبز حجوان ببز حسابات ناب ليبيا تبقسوا لهم ليبيا تخدوا لهم تمزخوروا غيرهم يمكن أبز حجوان قلنا ناب ليبيا تبقسوا سبات كأني بأشحات زغطروا بفلاي كأني كاب أديس أبا كاب السودان مست كونتات تجمرة بزح حسابين ليبيا خيدو أبز حجوان كاب أديس أبا كأني بزحات سبات ناب ليبيا تبقسوا سبات بزحات سبات علهم تلذي أقدمكم بزعبا ليبيا مفلات كقد سوكمي مالتي نالوات أبز حلف خلطور حسلا صور عند حريقهم بزحات إيفن أبز channel ولا بزحات سبات أب ليبيا شو عتش شو منتشح تواهيلهم بمبال أبز فيديو زوم تصور يخم لذي زوم شو عتش شو منتشح زبالون ليبيا خاطو خلوا زبالوهم أب جدا أبز حجوان درجات 9% ليبيا خاطو خلها تتحزيها شو عتش شو منتشح كفل قات بالي خاص لذي حدا قداينا يزيهم تخون لهم مالتي قداينا يزوم شو عتش شو منتشح تخون لهم قدميون كسب السودان زلوا خناتات ريخهم لهم سلازي أب السودان تاي قاتمكم زبل وكا أزيو عبير ريسك قاتمكم مالتي بجاكون كاب أديس أبا تبقوا تحرر لهم كسب السودان تبصحون زلوا شجرات بتعمل بزحي جدا فوت ناي جنزب ثلاثة شيء نابلو even لك عم تناي ليبيا تخفلو شو منتشحون كبتصح قلي مالتي جن أما نجد تراي كقاتمكم زغل كاني أزيو عبيت شجرات على مالتي مخناتو أو جيزلو ملو خاب ጎንደር እንደሐርቡ ሙሉሲ ከባቢ ጎንደር እንደሕሪኡ ሓሊፍካ ዘሎ ሙሉ ቦታታት ሱዳን በዓቢዩ ማለት እዩ ኣብኡ ዘሎ ስለዚ ኣብዚ ከጋጥመኩም ዝኽእል ነገር ከዓ ዓበይቲ ሽግራት ክህሉ ይኽእል እዩ እዚ ኩሉ ሓሊፍኩም ከዓኒ እዚ ኩሉ ኩናት ናይ ኢትዮጵያ ናይ ሱዳን ሓሊፍኩም ኣማይታ ሸሓት ብዶላር ከዓኒ 10ታት ሸሓት ተባሂልኩም ኣብ ሊብያ ኣትኹም ኣብ ሊብያ እውን ተሳሒስኩም 8000 ተባሂልኩም ከፊልኩም ኣብ ሊብያ ኣትኹም ኣብ ሊብያ ካብ ዝሕጂ እዋን ክንደይ ሰብ ኣሎ ኤርትራውያን ጥራይ ኣማይታ ሸሓት ኣለዉ بجاك إيرتراوين إثيوبيان أما أي تشحات الله أبز حلفون ريقهم ويقوم بزحات إثيوبيان تتحيزهم مو شو منتشح دولار تبايلهم كفولهم تبايلو أواتسولهم قلا كبلو ريقهم يقوم بالسوشيال ميديا مالتي سلازي بزح حساب ليبيا خير الله أب ليبيا أفتقد متوان كأش منتشح جدا 9% شو منتشح غفل الله أب ليبيا مساعدهم كأني 5 بلوكم زلخو نايكولتيو بحبشات راي مليون زأكل الله خباب مليون بمليونات صوت سبع الله مالتي سلازي زومبومولون كان ببحر نخسوغرو يوم بتصبي زلو تريهم لهم اب عمت حنت مركب تخيتخون زا مركب زيا بحر عصوي تعاصي فليتكم يخم سلازي اب عمت حنت مركب تخيتخون عدلات ري حنت مركب تخيتخون تريهم لهم سلازي لازي انا ختصبي كتبلو اب ليبياون تحلفوا مكرا بليبيا بزح مكراتات يزلو سلازي نزا اب عمت تخيدي اي تخيدون ون زي فلت مركب كتبلو اشحات تخفلوا لكم 10 اشحات تخفلوا لكم يوتكم اب حدقه اتلو نموت يقالوا علو بزحات بزكازي شو منتشح كفول تباهيلنا تأثيرنا 3 ورح 4 ورحي قبل بيا تأثيرهم زخفل لهم سينهم زوج سبات بزحات سبات الله حدا سب حوات رقيبهم حجزونا بمبال قاليهم كأحواتهم تنيحوهم كأبعلهم أواسيهم زخفل لهم قال يوصيهم الصون كمان نويح اب ليبيا تعاطيهم زغمط زلو دقيمهم نخي تحزديهم كالك شجر كي قاتهم تعاطيهم زغمط زلو سباتهم قاليهم كزغل حليفهم نويحس عد نخوصو زلمون زلو سباتهم سلازي نزو كله مكرا ختبلو هيوتكم اب واقع عداقا ايتوتو ليبيا ختب قصو تحسبو زلكم بفلاي كان قاب ايثيوبيا مالتي نزو زلو خناتات حماق سمعيكم نزو ور زلو خمس خغاطمي بمبال بورت راي ناب ليبيا تبقسو لكم بليز ايتبقسو مفتون ايتوم اسغرتي ايتخونو مالتي سلازي بزعبا ليبيا زملكت ازغبلكم يلي مالتي ناب كالم سنخي كاني اب عالمواج ويكاني أب زحجوان إثيوبيا كامب كاب زنبرة كاب تجراي كبابي كاب زنبروتا ناب غوندر كباب تغيروا خمس الله ويكاني كاب صغير نوي عمتات كم زجبرت فلتيهم على مواج بهالكامب مالتيو سلازي إيرتران سدتنيات أويم زنبر زلوا بزحت أشحت إيرتران سدتنيات الله سلازي
ኣብዚ ካምፕ እዚ ካብ ዝመፁ ከዓ ብዙሕ ፅቡቕ ነገር ኣየጋጥሞምን ምናልባት ኣብ ዝሓለፈ እዋናት ብዝተፈላለየ ነገር ገሊፀ ነይረ እየ ስለዚ እቲ ካምፕ እቲ ልክዕ ከምቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ካምፕ ይኮነን ወይ ከዓኒ ብዙሕ ሽግራት የጋጥሞም ኣሎ ባይ ዘ ወይ ምክንያቱ ኣብ ዝሓለፈ ኩናት ኣብ ዝነበረሉ እዋን እዩ ተቐይሩ ስለዚ ከምቲ ቅድሚ ሕጂ ዝነበሮ ወይ ከዓ መሳለጥያታት ኣይረክብን ዘሎ ማለት እዩ ወይ ከዓ ዩኒስኣር ብዙሕ ኣብኡ ርክብ የብሉን ወይ ከዓ ዩኒስኣር ዝሰርሖ ነገር የብሉን ስለዚ እዞም ኣብዚ ማዓስከር ዘለዎ ኸኒ ብዙሕ ሽግራት የጋጥሞም ኣሎ እዚ ብተደጋጋሚ ንብሎ ብዙሕ ሽግራት የጋጥሞም ኣሎ ኣብኡ ኣሕዋትኩም ኣዝማድኩም እንድሕር ሃልዮም ኣውፅኦም ዝተፈላለዩ መንገዲ ኣውፂኹም ኣብ ካልእ ሰሪሖም ክቕመጥሉ ዝኽእሉ ወይ ናብ ካልእ ከተማታት ኣውፅኦም ኣብቲ ማዓስከር ዝቕመጡ ትፈልጥዎም ሰባት እውን ትፈልጥዎም ቀረባት ሰባት እንድሕር ሃልዮም እውን ሓጊዝኩም ኣውፅኦም ማለት እዩ ምክንያቱ ብሓበር ንኩሎም ክትሕግዞም ትኽእል ኣይትኽእልኒ ኢኻ ግን ኣብኡ ትፈልጥዎም ሰባት እንድሕር ሃልዮም በብሓደ በብትፈልጥዎም ሰባት ንእሽተይ ሓጊዝኩም ናይ ትራንስፖርት ገለገለ ሓጊዝኩም ካውጪኹም ኣብ ካልእ ዝተፈላለየ ከተማታት ሰሪሖም ክቕመጥሉ ዝኽእሉ ቦታታት ከተውፅኦም ክትክእሉ ኣለኩም ምናልባት ሓንቲ ኣብ ቲክቶክ ዝረኣኽዋ ቁራፅ ከሪእኩም እንታይ ኣጋጢምዋ ዝብል ክንሰምዕ ናይ ዓለም ዋጭ ክነግረኪ ኣብዚ ውሽጢ ወርሕን ክልተ ሰሙንን ንባዕለይ ሓሙተይ ተነጊረ ኣለኹ ካብኦም ማለት እዩ ረሽኖም ሕጂ ኣብ ቅድሚ ኣምላኽ ሽሙን ገለን ክነግረኩም ዕቑባይ ወልዱ ጋሽ ባርካ ዝዓበየ ኮይኑ ወዲ ድባርባ ዓዲ ገረድ ሽሙ ገለ ኩሉ ነግረኩም ኣለኹ ነብሰ ጾር ኣላ ሰበይቱ ሳልሳይ መበል ሳልሳይ ቆልዓ ማለት እዩ ስለዚ ከም ሰምዑ ዘለኹም እዚ ምትርጓም ዘድልየ ይኮነን ሞት ከዓ ሕጂ ይኮነን ምናልባት እዚኣ ትምስክር ኣላ ከምዚ ዘመደይ ወይ ከዓ ሓሙተይ ዳ ትብልላ ስለዚ እዛ ትሪእዋ ዘለኹም ትምስክር ኣላ እንተዘይኮይኑ ግን ብዙሕ ዘይተመስከረሎም ወይ ከዓኒ ኣዝማድ ስለ ዘይብሎም መብዛሕትኡ ኣብቲ ማዓስከር ዝቕመጡ ሰባት ኣሕዋት የብሎምን ወይ ከዓ ኣዝማድ ወይ ቀረባ ስለ ዘይብሎም እዮም ኣብቲ ማዓስከር ዝቕመጡ ስለዚ ብዙሓት ሰባት ዘይተነገረሎም ሰባት ኣለዉ ማለት እዩ ረሽኖሞ ዝኾነ ኣብ ዓለም ዋጭ ዝነበረን ዘሎን ወይ ዘመድ ዘለውን ይፈልጥ እዩ እዚኣ ኩነታት ከም ዘጋጠመት ኣብዛ ውሽጢ ንዋርሕን ክሰሙን ናብ ሓዘን ኢና ዘለና ማለት እዩ ስለዚ እቶም ዘመድ ዘለኩም ትፈልጦም ኣዝማድኩም ኣብ ማዓስከር ተቐምጦም ዘለኹም በቃ ኣውፅኦም ንእሽተይ ከፊልኩም ኣውፅኦም ምክንያቱ እዚ መንግስቲ ወይ ከዓ ብካልእ ዩኒስኣር ገለገለ ዝበሃል የለን ምክንያቱ እቲ ከባቢ ሰላም ኣይኮነን ነይሩ ኣብ ዝሓለፈ እዋናት ዓመታት እውን ሰላም ኣይኮነን ነይሩ ሰብ ንባዕሉ ቀሲኑ እንድሕር ደይ ተቐሚጡ ስደተኛ ከመይ ኢሉ ክቐስን ብዝተኻእለኩም መጠን ናብ ካልእ ከተማ ወይ ከዓ ውሕስ ዝበሃል ቦታ ኣውፅኦም ኣነ ዝፈልጦ እቲ ቦታ ኣምሓርኛ ከም ዝዛረቡን መሬት ኣምሓሩን ከም ዝኾኑን እየ ዝፈልጥ ንዕኡ ዝቐተልዎ ከዓ ሚሊታሪ ዝለበሱ ክዳን ናይ ኣምሓራ እዩ ክዳን ዝለበሱ ሰባት ይረኣዩ ነይሮም ኣብታ ቪድዮ ንዓይ ዝሰደዱለይ ማለት እዩ መን ከልዕልዎ ሚሊታሪ ዝተኸደኑ ሰባት ነይሮም ብብረት የፈራርሕዎም ነይሮም ተመላሊስኩምና ብድሕሪ ኢሎም ብድሕሪ ንዑ ንምንታይ ሃሪንኩም ኢሎም ዝተመላለስዎም ንዕኦም ብብረት ገይሮም እንዳፈራርሕዎም ከለዉ ሚሊታሪ ዝለበሱ ክዳን ሓደ ሰብ ንጎንጎ ይሰብኣው ዝህረን ዘሎ እንድሕር ሓደ ሰብ ስለምንታይ ዘየድፍኑ ሓደ ምስተሃርመ ስለዚ ከም ሰምዖ ዘለኹም ብሓፈሻት መልእኽቲ ሞት የጋጥማሎ እዩ ሞት የጋጥማሎ እዚ ኸኒ ሕጂ ይኮነን ምናልባት እዛ ቪድዮ እዚኣ ኣብዚ ሰሙን ኣብዚ ክልተ ሰሙን እያ እዛ ቪድዮ እዚኣ ርእያ ተዘይ ኮይኑ ግን ቅድምኡ ነዊሕ ካብ ዝሓለፈ ኩናት ካብ ዝጅምር ከባቢ ብዙሕ ሰብ እዩ ከምዚ ፍላይ ዘይተነገረሎም ማለት እዩ ብዙሓት ሰባት ኣለዉ ኣብዚ ዝነብር ኣሕዋትኩም ኣዝማድኩም እንድሕር ሃልዮም ንእሽተይ ሓጊዝኩም ኣውፅኦም ብሓባር ነውፃዮም ኢልካ ክትሕግዞም ኣይትኽእልኒ ኢኻ ዝሪኦም ኣለኹም ስለዚ በብውልቂ ግን ትፈልጥዎ ሰባት እንድሕር ሃልይኹም ወፂኻ ኣብ ከምዚ ስራሕ ወፂኻ ኣብ ከምዚ ንበር በልዎም ማለት እዩ ስለዚ ኢኻ ዓባይ መልእኽቲ እያ ከም መሰጋገሪ ነዚኣ ንስማዕ እያ ኣታቦ ናይ ሰላም ኣታቦ ናይ ፍቕሪ ግደፋይ ትቆጣሕ ግደፋይ ትኾሪ ብልክዕ ግብርና ዝመስል ላሞት ኣይትበይነላ ኣይተሃበድና ሞት ኣይትበይነላ ኣይተሃበድና ሞት ዓቕምን ኣይኮነን ፀዊዕና ስምካ ስሬት በደልና ክልምንካ በታደወኸ በታደወና بأعزنك إقال عللنا
أتابون أي سلام أتابون أي فقري قدفاي تقطع قدفاي تغري بلكع قبرنا زمثل اللاموت أي تبين الله أي تهاب النموت أي تبين الله أي تهاب النموت ናብ ካልእ ምስ ተኸይድካኒ ኣብዚ ሕጂ እዋን ኣብ መንጎ እስራኤልን ከምኡውን ፍልስጥኤምን ዝግበር ዘሎ ኩናት ኣመልኪቱ ዋና ጸሓፊ ሕቡራት መንግስታት ኣሜሪካ አንቶኒዮ ብሊንከን ኣብ ዝነበሮ ኮንግረስ ወይ ከዓኒ ሪፖርት ኣብ ዘቕርበሉ ዝነበረ ብዙሓት ሰባት ዝቃወሞ ወይ ከዓ ተሳተፍቲ ናይቲ ኮንግረስ ብዙሓት ሰባት ክቃወሞ ተራእዮም ነይሮም ማለት እዩ ንሸይ ካብቲ ቪድዮ ኸሪአኩም Committee will suspend. كم تريو زلهم أب إيدهم دم جيرهم مالتي أب إيدهم دم جيرهم ويكاني أب إيدكم يتدم نمبالي سلازم خم تريو زلهم بترجع جامي حدا يكونن حدا جيزة خم جيري واتس ده حركات حدا خم جيرون داوتس بترجع جامي زك أومهم أب تساتف تنايت كونغرس نيرهم مالتي ስለዚህ በዚ ተረጋጋሚ ዝግበር ዝነበረ ተቃውሞ እቲ ኮንግረስ ከምዚ ቋረጽ እዩ ተገይሩ ማለት እዩ እዚ ኮንግረስ ኣብ ዝሓለፈ ሰሙን ዝተገብረ ዝነገረኩም ዘለኹ ማለት እዩ ተዝጋሽ ሎሙ ዓን ዝበልናዮ ቪድዮ ዝመስል ነይሩ ሓድሽ ሕርኪንኩም ሳብስክራይብ ኣትረስዑ ክሳብ ኔክስት መደብ ንረኸብ ሰላም